ویجیلا قابل احترام کالکا شاہ بندر خاص طور پہ چوڑ جمالی جا شہریو میڈیا جا دوست پاکستان پیپلز پارٹی جا ورکر السلام علیکم جی بھٹو آؤں تا سبن دوستن جو تھوڑا تو آیا جو ایڈے سارے جی موسم میں سخت سردی میں تمام پاکستان جی امید اسا سبن جو کائے جناب بلاول بھٹے زرداری صاحب جے خطاب بدھن لا ہڈے وڈے تعداد میں تے گڈ تھیا ہو انہی لا آؤں پانچ طرفا پاکستان پیپلز پارٹی ضلع سجاول جی ٹیم دے طرفا تا سبن دوستن جو شہرین جو میڈیا دے دوستن جو تھوڑا تو آیا پتا جیتے ہن پروگرام میں شرکت کرے اساں جی دل ودائی آئے ایتا ایکڑو میسج دینو آئے تو پاکستان پیپلز پارٹی جے کے کو عامر ختم نہ کرے سکیو اللہ پاک جی مہربانی سا تواں پیرن اگاڑن غریب مانن جی دعان سا کلب قائم ہوئی اج بالا جی مہربانی سا انہی ولولے انہی جذبے سا وہ پارٹی اج قائم ہے انشاءاللہ تعالی انن مانن این عوام جے امیدن سا انہن جے ووٹ سا 2018 میں بے پاکستان پیپلز پارٹی پاکستان میں سرخرو تھیندی اسا پنجے قائد جناب بلاول بھٹو زرداری صاحب کے ہن ملک جو وزیر اعظم کرے پنجی شہید قائد محترمہ بینظیر صاحب جو قرض لائیں داسی وہ محترمہ بینظیر صاحب جن جی زندگی کے دنیا جی ایجنسی اطلاع دینو تو تاں جی زندگی دیکھا ہے وہ محفوظ کونے تا مہربانی کرے جلسن کے خطاب نہ کہو تو شہید بی بی چیو تو زندگی آ مسلمان آیا موت تو ضرور اچھنو آئے مجھے ایمان آئے تو موت ضرور ہی دو پر آو جے کدے پہنجے عوام جے گیا آو پہنجے عوام تا جے کدے مری ویس تو اے ہو مکھے پہنجے پی وانگے موت قبول آئے یا شہادت قبول آئے پر آؤں عوام کا جدا نتی جی سگا یہ کیا تو تھی سگے تو مچھی پانی کا سوا زندہ رہی سگے آؤں پہنچی ہن دھرتی کا سوا آؤں پہنچی غریب مارن کا سوا انن کیا ان دڑکو چھدے آؤں باہر ویرا اے مجھا مانو پاکستان جی عوام وہ جے کا ہے پہنجی بنا کی عادت جے کہ لیڈر کا سوا مجھے موت اندو تو سو دفعہ اچے پر آؤں پہنجی عوام سا گد آؤں پہنجی عوام میں گد مرن چاہیں دیس آؤں انہیں سا گد جیر چاہیں دیس آؤں انہیں سا گد مرن چاہیں دیس آؤں سمجھا تو آؤں سمجھا تو تو جیے بے نظیر صاحبہ اساسا وچن کہو پہنجے عوام تا قربانی بینی پہنجے مانون جے انہی میر میں شرف شہادت حاصل کہیں اساں کے وچن کرن کھپے اساں کے شہید محترم اساں تجدید عہد کرن کھپے تبی بھی اسی تنجا بھا اسی تنجا ورکر انشاءاللہ تعالی تنجے پٹ کے بلاول بھٹے زرداری صاحب کے انشاءاللہ تعالی اللہ جی مدد سا اسی پہنجے ووٹن دی مدد سا ہن ملک جو وزیر اعظم کندا سی اسی تو سا سرخرو تھیندا سی بلاول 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 آو تما سبنی دوستن جو پالکا شاہ بندر
अके सुझाव मा दोस्त आया आन चूहड़ जमाली के शहरी जो सब संगत जो थोड़ा तो आया तो अज तहो असाजे कायद जो खिताब बुधन ला एडी तदाद में गद पाकिस्तान पीपुल्स पार्टी कालका शाह बदर के कारकुन वर्कर सब उन दोस्तन के जिन प्रोग्राम के मुनकद कर में मेहनत कई है उन सब दोस्तों को थोड़ा तो आया और आसिज रहमान मेमन साहब चेयरमैन टाउन कमेटी चूहड़ जमाली उनकी टीम को भी थोड़ा तो आया जो इन प्रोग्राम में पार सब दोस्तों से गड शरीक थे सब दोस्तों की मेहरबानी जिए भुट्टो स्टेज के दोस्त बीठा उनके गुजारिश था।